جورے اللہ کے کوریتے خوشی نوبر پریمے ہو داشی القرآن گھوشو نا دیتا آئی گو مومن بھائی نوبی بین باندو کے ہونا آئی مرحبا اللہ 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 نوبی بین آپن کے ہونا آئی گو مومن بھائی نوبی بین باندو کے ہونا آئی مرحبا نوبی نوبی کوئی رایا مار مورن جینو ہوئی گو نوبی نوبی کوئی رایا مار مورن جینو ہوئی بھائرے اوئی مورن پائی بو شانتی تھاک بینا رے بھائی نوبی نوبی کوئی رایا مار مورن جینو ہوئی ماشاءاللہ اللہ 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 نوبی بینے آپن کے ہونا آئی گو مومن بھائی نوبی بینے آپن کے ہونا آئی ماشاءاللہ اللہ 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 মা বাবা আত্মীয় স্বজন স্ত্রী পুত্র সন্তান গোন সবার চাইতে নবীজি আপন মাশাল্লাহ নবীজি কে জানের চাইতে অধিক ভালো না বাসিলে حدیثِ کوئی تاہاری ماننا آئی گو مومن بھائی نوبی بینے باندوب کے ہونا آئی مرحبا اللہ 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 لا الہ اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم شکل اچھو آوازے بلن مرحبا مرحبا